اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد थोड़े थोड़े आगे हो जाओ आगे आ जाओ थोड़े थोड़े पिछले बैठ जाने दे तुम्हारे नाल आ जाओ थोड़े थोड़े بار دیگر صلوات جو بھائی بکھر کے بیٹھے ہیں تھوڑے سمٹ جائیں جشن باغ کا ایک ماحول بن جائے باواز بلند ترین صلوات برائے خوشنودی آئمہ مطاہرین باواز بلند ترین صلوات اللہ برائے تعجیل امام زمانہ باواز بلند صلوات اللہ الدما سے دعا برائے معرفت ولی اللہ سر حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی کل حجت ابن الحسن علیہ الصلاۃ والسلام صلوات کا علیہ والا ابائی فی حاضر سات وفی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلا و آئینن حتا دسکنہو ارزکات و انوطمت اہو فیہا طویلا یا ربا محمد وال محمد رب صلی اللہ محمد وال محمد و عجل فرجا آل محمد مالک اللہ عبادت قبول فرما مومنین نہ ٹریا زاکرین نہ پڑیا مالک قبول فرما بے اولادن اولاد بے روزگارن روزگار بیمارن شفائے کلی عطا فرما آج منگن دا دن ہے کوشش کرو آمین سارے صاحبان باواز بلند دکھو مالک اللہ رحمان اللہ رحیم اللہ کریم اللہ محمد و اہل بیت محمد دا خالق اللہ جتنے حاضرین محفلن جڑیے جڑیے دعاواں میرے ذمے لگیاں میرا مالک اپنے دربار اچ قبول اور منظور فرما حاضرین محفل جتنے تشریف فرما نے مومنین عزادار بزرگ عزاداراں نے مظلوم کربلا موالیاں نے حیدر اقرار جتنے تشریف فرما نے مالک اتنے دیر تک اسے مومن مومنہ نو موت نہ دیویں جب تک بین براد روزے دی زیارت نہ کر لبن رحمان رحیم کریم اللہ اج زیارت دی سعادت نصیب فرما ساڑھے حقیقی وارث امر اللہ بقیت اللہ وارث خون حسین وارث دستار حسین حجت دوران ولی العصر امام زمانہ دے ظہور استعجیل فرما مالک سانو اس قابل بنا بارہویں قدی زیارت کر سکی صلوات ایک ایسی تلاوت فرماؤ جی میں 14 لائق صلوات ہے نعرہ تکبیر نعرہ تکبیر مل کے بولو یک زبان کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دو میں حجہ کی حلالی موالی مل گئی غدیری نعرہ حیدری حیدری حسینیت یزیدیت محمد و اہل بیت محمد تمام دشمنہ قاتلان تے لانت دو جہان دی آکھ ازادی مرشد زادی دا آکھ کھامن والیاں تے لانت بی بی دے قاتلان تے لانت بی بی نو ستامن والیاں تے لانت صلوات ایک ایسی تلاوت فرماؤ کہ 14 راضی ہو جاؤں اجازت ہے محترم سامعین ذکر دا آغاز کریے سب تو پہلے تمام مومنین عزاداراں نے مظلوم کربلا موالیاں نے حیدر اقرار تن سب نو میری طرفوں عید مبارک خیر مبارک مالک حسین تو ڈٹو رہے قبول اور منظور فرماوے اور ایسیاں کروڑا ہاں عیدہ مناون دی مالک تن توفیق عطا فرماوے یہ عزاداری یہ مظلوم کربلا مالک توڑی نسلیں چ منتقل فرماوے لو باشد شاہ جی اگر مرضی ہوئے تو میں آج نہ جشن پڑھا اور نہ اتھوں دے باشنے دے عزادار سنن تو اسی رل کی جشن منائیے نا تیار ہو بھائی تو پہلا پہلا لفظ تو پھر ماتمی عزاداراں دا مزاج بھی دیں
کہ میں کنندر پڑھنا ہے تو تسی کنندر سننے. اللہ دی کائنات وچ بہت خوش نصیب ہے او بندہ جندا علی جیسا امام ہے. اج میں بھی تھوڑا جا فریش ہاں تے تسی بھی تھوڑے جے فریش فریش لگ رہے ہو مینوں. تو یاد رکھنا تسی بولنے تے میں پڑھنا ہے. جڑے دو چار بندے سر ہلا رہے ہو زبان والے محمد نے ذکر واسطے عطا کیتی تے اج بولو گے تے مل پاوے گا. توجہ ہے جی. پہلے پہلے لفظ تھوڑی سماعت نے نظر کیتا جتنا حق بنے یا داد بھی ہوگی دعا بھی ہوگی. میں گل کسی مسلک دے بندے دی نہیں کیتی, نہ شیعہ دی نہ سنی دی نہ دیوبندی دی نہ وہابی دی نہ عیسائی دی, کسی مسلک دے بندے دی نہیں کیتی. میں گل بندے دی کیتی. توجہ ہے. اللہ دی کائنات وچ بہت خوش نصیب ہے وہ بندہ جندا علی جیسا بولو امام ہے. علی جیسا امام ہے. علی جیسا امام ہے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسنین شریفین دے پاک نانا بی بی سیدہ دے پاک بابا نے مولا علی دی ولایت دا اعلان چار دیواری وچ کیتا ہے. چہرے تے ذرا رونق ہوے مسکراہٹ ہوے تہاڈے متھے تو پتہ لگنا چاہیے تہانوں خوشی ہے. تھوڑی جی مسکراہٹ لے کے آؤ چہرے تے. رسول اللہ مولا علی دی ولایت دا اعلان اعلان ولایت حسنین شریفین دے پاک نانا نے چار دیواری وچ کیتا ہے. بولو کسے بیٹھک وچ کیتا ہے. میں سطر ہدیہ کر کے جا رہے ہیں تو پہلا پہلا جملہ جشن دا ماتمیاں دی ازداراں دی شیعہ سنی صاحباں دی سماعتاں دی نظر کر رہے ہیں. تو اس جملے تے مینوں پتہ لگنا ہے کیڑا بندہ جشن ویکھنا ہے تے کیڑا بندہ جشن منانا ہے. رسول اللہ مولا علی دی ولایت دا اعلان چار دیواری وچ نہیں کیتا. جس ویلے پہلے اور آخری حج تو واپس آ رہے ہیں تازے تازے حاجی رسول اللہ دے نارن خالق دی آواز ہی جبریل جی رب جلیل جا میرے نبی نو جا کے آکھ. اللہ کیا تھا نبی نو جا کے آکھ لا الہ پیادا ہے محمد الرسول اللہ نو آکھ علی ان ولی اللہ دا اعلان کرے. بندہ شیعہ ہی جڑا ہاتھ ہی نہیں چاہ سکے شاباش آواز زیادہ کر رہی ہے. لا الہ پیادا ہے محمد الرسول اللہ نو آکھ علی ان ولی اللہ دا علی ان ولی اللہ دا چہرے درونک لے ہو تھوڑی جی علی ان ولی اللہ دا درجات بلند ہون سلطان العلماء. مولا دے بہت ہی بہترین مداخان کیسے کیسے لوگ دنیا تو چلے گئے. آغا نسیم عباس رضوی چپ کر گئے. آغا نسیم عباس رضوی صاحب جملہ بڑا باریک ہے اور باریک ازاداراں دی سماعت نہیں نظر کر رہے ہیں. جملہ بہت باریک ہے. انہاں فرمائے جب اعلان غدیر ہوا نا. توجہ بھائی باہر والے ازادار جڑے تشریف فرماو جڑے اندر ہو ایک باری میرے پاس ویکھنا. انہاں فرمایا جب اعلان غدیر ہوا تو یہ اعلان سب نے سنا, کسی کے دل میں اتر گیا اور کسی کے دل سے اتر گیا. بیٹھا گلا سنی دعا دے بڑا شاباش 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 شاباش. مینوں کہ بولو حیدری. کسی کے دل میں اتر گیا کسی کے دل سے اتر گیا. تو کیسے کیسے لوگ مولا دے احمد خان ستارے فانی تو کچھ کر گئے. مالک انہاں دے مزید درجات بلند فرماوے اور فقہ جعفریہ دے جتنے بھی شہید ہیں مالک انہاں دے بھی درجات بلند فرماوے. جنہاں دے پڑھن والا کوئی نہیں مالک انہاں دے بھی درجات بلند فرماوے. اس ازاداراں دی اس علاقے دی انہاں ازاداراں دی مالک صدا محافظت فرماوے. مرضی ہوئے تو چار لینا پڑھیے جی. علی کے ہاتھ کی چھوٹی سی ایک جنبش میں. یہ جو نوجوان جرنیشن تشریف فرمائے بھائی آپ بولا کریں ذکر میں آ کے. مالک فرمایا بولو تاکہ پہچانے جاؤ. اور مولا فرمایا زبان او چنگی جیڑی یا ساڈے ذکر چ بولے یا مسجد چ بولے. تو یہ تو دونوں کام نے. مسجد بھی تو ذکر بھی پہ ہوندا ہے. تو ہوں کوئی بندہ نہ بولے تو پھر وہ اپنی ذاتی مجبوری ہوئے گی. علی کے ہاتھ کی چھوٹی سی ایک جنبش میں نبی کے دین کی عمر دراز ملتی ہے. علی کے ہاتھ کی بزرگو چھوٹی سی ایک جنبش میں نبی کے دین کی جملہ سمجھنا نبی کے دین کی عمر دراز ملتی ہے. اور تجھے نماز میں میرا علی نہیں ملتا, مجھے علی میں ہی ساری نماز ملتی ہے. جڑے علی دے نام
سلام مدد سلوات ایک باز بلند تلاوت فرماؤ سلوات پڑھنا عظیم عبادت ہے کوشش کر کے سارے صاحبان سلوات تلاوت فرماؤ اعوذ باللہ السمیع العلیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وشفیع ذنوبنا وطبیب قلوبنا وشفیع ذنوبنا طبیب قلوبنا ابی القاسم محمد میں دین پڑھتا ہوں اپنا ایمان پڑھتا ہوں میں دین پڑھتا ہوں اپنا ایمان پڑھتا ہوں میں اپنے آقا محمد کی شان پڑھتا ہوں اور میری زبان پہ آتا ہے جب بھی نام علی میں ایک سانس میں پورا قرآن پڑھتا ہوں مالک حسین دن سلامت رکھے عزدار وسدے رہن بی بی سیدات ان کسی کمی دا محتاج نہ کرے ایک سلوات باواز بلند تلاوت فرمائے معصوم فرمایا کو بندہ ساڈی ذات تے کھلے دل دے نال درود بھیجے اللہ اس بندے نو منافق نہیں ہومن دیندا جنو جنی جنی سلوات ہوندی اونی باواز بلند تلاوت فرمائے وعدہ وفا ہو گیا چہرے دی زیارت ہو گئی قصیدہ پڑھیے مرضی ہے بھیا جناب تیار ہو قصیدہ پڑھیے جڑے پریشان ہو تھوڑی دی اپنی پریشانی دور کر دیو چونکہ آج پریشان ہونے والا دن ہی نہیں قصیدہ بہت کمال ہے اور ملک وچ پہچان بنے ہیں میری مولا بڑی خیرات عطا کیتی اس قصیدے تھے چل ایک سطر پڑھ دیں پھر باچنے دے عزاداراں دا مزاج وے دیں کیڑے سماعتاں دے مالک کو ایک صلوات باواز بلند تلاوت فرماؤ علی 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 دم علی علی ہر عزادار ہر ماتمی ہر موالیاں نے حیدر قرار دے ورد کیا علی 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 دم علی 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 دم علی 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 دم علی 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 دم علی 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 دم علی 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 امام ہاتھ اچھے بولو حیدری علی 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 دم علی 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 دم علی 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 علی
لسان نہیں پڑھنے نہیں ماتمیاں نے دلان دے نقش کر کے جا رہے ہیں کون میرا مرشد علی کی سجد مالک علی بادشاہ سار اٹھا کہا یہ علی نے محمد کی جا پر کہا یہ علی نے محمد کی جا پر میں سویا نہیں ہوں سلایا گیا ہوں شیر پڑھ کے جا رہے ہیں بابا جی ہو ہی نہیں سکتا ٹکر بندے دا مولا علی دی جتی دے نال مس ہو کے آندا ہوے تے علی بادشاہ دی فضیلت تے بندہ بول ہی نہ سکدا ہوے شیر پڑھ کے جا رہے ہیں حسین بادشاہ دی سواری آوے مرشد حسین دا ذوالجنا آوے مولا دا مرتجز آوے بندے راہ رکھ لین دین گھوڑا جامن نہیں دینا سر چانا بھائی ترگڑے ہونا گھوڑا جامن نہیں دینا گھوڑا لگن نہیں دینا گھوڑا جامن نہیں دینا اے ساڈی سڑک گھوڑا جامن نہیں دینا گھوڑا لگن نہیں دینا او میں کہ جلے دماغ دے علاج کرا مدینے کا وہ بازار دیکھو محمد کی پوشت پہ اسوار دے نانا بھائی جڑے حسین بادشاہ دے نہ کرو ایک دفعہ اچھا کی تھی ضرور کر دینا او میں کہ جلے دماغ دے علاج کرا مدینے کا وہ بازار دیکھو محمد کی پوشت پہ اسوار دیکھو کہا یہ نبی نے میں ان کی سواری کہا یہ نبی نے میں ان کی سواری بنا خود نہیں تھوڑی جی کو کم کر دے ہو تاکہ گل دی سمجھ آوے بہت کمال چل رہے سونے علی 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 کچھ گلاں جنہ دا سنن نال تعلق بولو کچھ باتاں جنہ دا ویکھن نال تعلق اشارہ ایک کر کے جا رہے ہیں تو میں نہیں پتا شیعہ قوم ہے تو ویسے بہت باریک ہے لیکن میں نہیں پتا کتنے بندے اشارہ سمجھ کے چپ کر کے بہ جاندے ہیں کون میرا مرشد علی کون پڑے شان پیر علی بادشاہ دی آؤ میں انہاں سطریں وچ پڑھ کے جا رہے ہیں آؤ دساں کائنات نوں دسیے میرے مرشد علی دا مقام کیا ہے مرتبہ کیا ہے میرے مرشد دا کسی نے احد میں کسی نے احد میں کسی سے یہ پوچھا کیا محمد کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے کسی نے احد میں کسی سے یہ پوچھا شیر سننا محمد کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی میں بھاگا نہیں ہوں بھگایا گیا
خالق تن سلامت رکھے، بہت کمال سماعت فرما رہے ہو، پاک حسین بادشاہ تھوڑی نسل آباد رکھے، قصیدہ پڑھنے ہیں جی، غدیر خمدہ پہلے اور آخری حج تو واپس آئے جس ویلے رسول اللہ تو مدینے تو تھوڑا جہ دور تے خالق اکبر دی آواز ہوئی، سونا مدنی میٹھا مدنی اعلان کرو، مالک ہو سامنے مدینے اگر اجازت دیو تو میں مدینے جا کے نہ اعلان کراں، سونا ممبر لاواں، توجہ ہے جی، سونا ممبر لاواں، سجاوٹ کراواں پورے مدینے چ، تو مالک اتھے جا کے نہ اعلان کراں، اللہ اعلان کیا کرنا ہے، آواز قدرت آ رہی، آ نبی میں تین دسنا، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، ہاتھ چایا کرو تاکہ پتہ لگے اسی غدیری ہاں، جڑے انج بیٹھے ہو نا انج گرمی چ بھی، مولا دی قسمیں انج ہی ٹر جاتا ہے بندہ، کیونکہ اتنے چودہ حاضر ناظر نے، تو جس ویلے آتے ہیں کسی نے خالی نہیں ٹور دے، تو جڑا انج بیٹھا ہوتا نا وہ اسی دال تو لے جاتا ہے، تیرے بعد مولا تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا تیرے بعد مولا تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، مل کے بولا حیدری اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، تیرے بعد مولا علی ہونے سب دا خم تے اعلان کر دے، آواز قدرت آ رہی ہے، تیرے بعد مولا اللہ اپنے محبوب نو فرما رہی ہے اے فیصلہ حبیبہ تیرے رب دا، اے فیصلہ حبیبہ تیرے رب دا، اے خم تے اعلان کر دے، علی وانگ نہ کوئی تیری جات سجدہ، اے خم تے اعلان کر دے، علی وانگ نہ کوئی تیری جات سجدہ، اے خم تے اعلان کر دے، اے خم تے اعلان کر دے، اے خم تے اعلان کر دے، نبی پاک دی آواز ہی، مالک ہو سامنے مدینے اجازت دیو، مدینے جا کے سونا ممبر لا کے گل رکھاں، مدینہ سجا کے گل رکھاں، آواز قدرت آ ریان میرا نبی آ تین میں دسنا، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے انوں، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے انوں، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے انوں، سر جانا سر جانا، پہلی سطر تسی مرضی نہ سن لی، اگلی سطر میری مرضی نہ سننی، تے دکھ لگنے اس بندے تے جندہ رزق نجف دا نجف دے بعد شادی نہ لین دے نال مس ہو کے آندا ہے، تے بندہ سر حال آ جاندا ہے، آواز قدرت آ رہی ہے میرا نبی میں تین دسنا، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے نوں، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے نوں، محتاج نہیں بچنے لے او سر جانا، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے نوں، کر کٹھیاں اچیاں لمیاں نوں نال روک سیاڑے نوں، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے نوں، محتاج نہیں اے ممبراں دا ایتھے جوڑ پلانے نوں،
ਡਰ ਕੱਠਿਆਂ ਉੱਚਿਆਂ ਲੰਮਿਆਂ ਨੂੰ ਨਾਲੇ ਰੋਕ ਸਿਆਣਿਆਂ ਨੂੰ ਕਰ ਕੱਠਿਆਂ ਉੱਚਿਆਂ ਲੰਮਿਆਂ ਨੂੰ ਨਾਲੇ ਰੋਕ ਸਿਆਣਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਹਰ ਹਾਲ ਚ ਕਰਨਾ ਏ ਐਲਾਨ ਵਿਲਾਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਹੈ ਸੋਹਣਾ ਹੁਣ ਸਾਥ ਖੁਦਾ ਦਾ ਏ ਖਲੀਫਾ ਏ ਓ ਏ ਖਲੀਫਾ ਏ ਏ ਖਲੀਫਾ ਏ ਮੇਰੇ ਮਤਲਬ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਐਲਾਨ ਦਾਜ ਨਾ ਕਰੇ ਲੋ ਇੱਕ ਕਸੀਦਾ ਦਾਨਿਸ਼ ਵੀਰ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਵਿੱਚ ਕਸੀਦਾ 13 ਰਜਬੁਲ ਮੁਰਜਬ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਹੋਈ ਤੋ ਆਮਦ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਪਰ ਜੀ ਹੈ ਜੀ ਇੱਕ ਸਤਰ ਉਹਦੀ ਪੜ੍ਹ ਲਈ ਸਫ਼ਰ ਮੇਰਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੀ ਤਿਆਰ ਹੋ ਬਾਈ ਸਰ ਜੀ ਰੈਡੀ ਹੈ ਆਪ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੇ ਜਸ਼ਨ ਮਨਾ ਹੁਬਦਾਰ ਜਸ਼ਨ ਮਨਾ ਹੁਬਦਾਰ ਹੈਦਰ ਆਇਆ ਏ جشن مناؤ ہو بدار ہے در آیا اے آیا اے جشن مناؤ ہو بدار ہے در آیا اے آیا اے جشن مناؤ ہو بدار ہے در آیا اے آیا اے جشن مناؤ ہو بدار ہے در آیا اے آیا اے جشن مناؤ ہو بدار ہے در آیا اے آیا اے جشن مناؤ ہو بدار ہے در آیا اے آیا اے جشن مناؤ ہو بدار ہے ਦੇਣ ਮੁਬਾਰਕ ਹੋਰਾਂ رسول اللہ ویر نو چایا شیر سننا بھائی رسول اللہ ویر نو چایا جی او پھر سے ہن بندے ہی نہیں مولا رسول اللہ ویر نو چایا فرما رہے دموں کا دمی جسموں کا جسمی روحوں کا روحی علی تیرا خون میرا خون میرا خون تیرا خون جاگ دے او علی تیرا خون میرا خون میرا خون تیرا خون تیرا جسم میرا جسم میرا جسم تیرا جسم تیرا دشمن میرا دشمن میرا دشمن تیرا دشمن آواز قدرت آئی رسول اللہ نو آواز دے کے اللہ فرما رہے نبی خرچہ سارا میرا علی سارا تیرا خرچہ میرا علی تیرا تعارف کرا لوگوں اللہ کیا تعارف کراوا جملہ سمجھے آجے اللہ کیا تعارف کراوا آواز قدرت آ رہی لوگوں تعارف کرا علی نے علی نو آپ بنایا علی نے علی نو علی نے علی نو آپ بنایا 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 وجہ اللہ ہے آپ ڈسایا وجہ اللہ ہے آپ ڈسایا وجہ اللہ ہے آپ ڈسایا وجہ اللہ ہے
سبحان اللہ سبحان اللہ ماں حسین دی راضی ہو جاوے ایک صلوات باواز بلند تلاوت فرما کرم جب کیا میرے شبیر نے تو بے انتہا کر دیا کرم جب کیا میرے شبیر نے تو بے انتہا کر دیا کرم جب کیا میرے شبیر نے تو بے انتہا کر دیا آج بنجر تھی ویران تھی نینوا اسے کہ تھوڑے آکھن دی قصیدہ شروع کر لیا شیر پڑھ کے جا رہے ہیں اور اس قصیدے دا نایاب شیر پڑھ کے جا رہے ہیں میری زندگی نالو قیمتی شیر آؤ دساں حسین بادشاہ دی کریمی کیا ہے میرا مولا کریم کتنا بڑا ہے جزا کے وہ سارے گھر جانتا عطا اسی کی کیا ہے یہ ہر جانتا اور آوے گا تو مکھڑے حلالیاں دکھل جاندے نے علی دے ملنگ جدو نارے مار دے شامل ہو لو ہاں جائیو نا اچھا سارے نو جشن عید مبارک ہوئے بڑا سونا جشن پڑھیا سارے امام زمانہ ولی الاثر نو چودہ نعریاں دی سلامی پیش کریے ٹھیک چودہ نعریاں دی سلامی سرکار ولی الاثر اگے مبارکباد سارے بندے زور لا کے چودہ نعریاں دی سلامی سرکار ولی الاثر اگے زباں کے ساتھ دل بولا علی مالا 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 نعرہ حیدری رحمان اللہ رحیم اللہ کریم اللہ میرے دوستاں بھائیاں عزیزاں جس خلوص نال اہتمام کیتے مالک اللہ دی دین دی عزت دا صدقہ مالک شرف قبول عطا فرما مالک اللہ محمد و آل محمد دا صدقہ جنہ تامن کیتے انہاں دے مرحومین دے درجات بلند فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما مالک اللہ انہاں جن بھی سرکار دے جشن تے خوش نے مالک اللہ کائنات دیاں خوشیاں نصیب فرما
غم حسین علیہ السلام نسلاں جاری و ساری فرما. مالک اللہ سارے سارے دے گناہ معاف فرما، سانو واجبات ادا کرن دی توفیق عطا فرما، معرفت دین نصیب فرما. اور آج دے دن بڑی خوشی دا دن نے، سارے دعا منگو مالک سارے وارث حقیقی سلطان زمانہ ولی الاثر بقیت اللہ دے ظہور تعجیل فرما. یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتظر. مالک اللہ جنہیں اختمام کی تجر عظیم عطا فرما، ساڑے ویران نظر بد تو محفوظ فرما، بھائی راسب دی زندگی دراز فرما، خیر و برکت عطا فرما. رب صلی علی محمد و آل محمد و رحمتک یا ارحم الراحمین.